آئون سنڌ راڄ ٽي وي کي مبارڪباد پيش ڪريان ٿو جن پنهنجو چينل لانچ ڪيو آهي. هن چينل جو مقصد آهي اسان جي نوجوانن کي علم، فلسفي، نفسيات، ادب، شاعري، سماجيات کان روشناس ڪرائڻ. مان سمجهان ٿو ته هن هي چينل سندن رهنمائي ڪرڻ ۾ سڦل ويندو. هن چينل جي ذريعي آئون اڄ پنهنجي شاعري پيش ڪريان ٿو. نظم عرض آهي، تنهنجا منهنجا خواب سڙن ٿا، دنيا دوزخ جو پاڇو آ. پل جي لاء پرڙا کولي، آزاديء جو پنڇي ٻولي ڪو نه سگهي. پيار پينوء جا در در ڀٽڪي بک ويهي. اهڙي دنيا ڪانه کپي، جنهن ۾ جذبا روز جلن. وڻ جي ٿڌڙي ڇانء ۾ ويهي، پيارا ساٿي دل جون ڳالهيون ڪونه چون. رسمن جون زنجيرون ٽوڙي، آء هلي هن جڳ کان موڙي، دور ڪٿي ڪائنات جي ڪنڊ ۾، پنهنجي پيار ڪهاڻي اوريون، من ۾ ڪي گلاب اچڙن، خواب کڙن. وڻ وڻ کي اسان آڇيو آ، دنيا دوزخ جو پاڇو آ. ها هيء ساري دنيا پئي ٿئي، وڻ جي ٿڌڙي ڇانء ۾ ويهي، مون کي منهنجا گيت لکڻ ڏي. منهنجا جذبا پالها ناهن، مون کي خوشبوء سان کلڻ ڏي. پيار سوا سنسار سمورو ڇا معنيٰ؟ کيتن ۾ ڏس پرڙا کولي، ڏور اڏامن پنڇي ٻولي، سانجهيء ويلي وڳ ورن وٿاڻن ۾. منهنجي آٿت الڪي کي آهي تتر تنوار ڪئي. آنبو پڪا ڪڻڪن ۾ ڏس، ڀتر جا گل اسريا پيلا. واهوڙ ڀڪ تي ڪنڊيء ڀرسان، ٻني کيڙي لڪ ۾. جوڀن نلڪو گيڙي ٻڪ ۾، پيئي ٿو ٿڌڙو پاڻي. جيون جي آکاڻي، مون کي هاڻ تون چوڻ ڏي. هان هيء ساري دنيا پئي ٿئي، وڻ جي ٿڌڙي ڇانء ۾ ويهي مون کي منهنجا گيت لکڻ ڏي، مون کي منهنجا گيت لکڻ ڏي. جي ڳالهه مڃي تون ڳوڙهن جي، جي ڳالهه مڃي تون ڳوڙهن جي، هي ڳوڙها جڳ ۾ سڀ ڪجهه هن. هي ڌن دولت ۾ ڌت پيل، ميڙي پونجيء وارا ماڻهو، ساراهين هچارا ماڻهو. ات بڇان، بگهڙ چيتا، هڪ ٻئي کي چينگهاڙين ٿا، پيسي ڪارڻ هڪ ٻئي سينا چيرين ٿا ۽ ڦاڙين ٿا. باقي آهي خلق خدائي، روز معاشي گهوٽالي جي ور چڙهيل آ، وائڙي آهي، اتراڌي يا لاڙي آهي. لوڙ تنهي کي لهسائي ٿي، هوء جا سانجهيء سو شفق ۾، دور پئي ٿي رنگ سمائي، سپنن جي ٿي سيج سجائي. نيٺ انهن لئي بسنت کڙندو، خوشحاليء جو سج اڀاري، ٽاريء ٽاريء ڦول ڦلاري، تن ڳوڙهن جو نيٺ ته ساٿي اجالو ٿيندو، هن ڌرتيء تي انڌڪاريء جو راڄ نه رهندو، اجالو ٿيندو، اجالو ٿيندو. ورڊس ورٿ چان مان به آهيان فطرت جو پوڄاري، آهي ازل کان چنڊ سان منهنجي ياري، ويڙهو ويڙهو لوڙهو لوڙهو، هر هڪ منظر مون کي موهي، ٽاري ٽاري مون کي پياري، پنڇيء وانگي پيار ٿو مون لئي، ور ور واٽن کنڀڙا کولي، وڻ وڻ ٻولي. ڍنڍون ڍورا، پهاڙ چشما، تل ترايون ولول نغما، رڌڻ کيتن ۾ گل پيلا، نيلا نيلا، اڇا ٻگهه ٻنين ۾ اڏرن، ڪوئل انب تي مون کي پروڙي، ڇا ڇا ٻولي، ڪڻڪ جا نسريل سونا سنگ، ساري ساري، ورس پد جا مانگي آهيان، فطرت جو پوڄاري. ويهي وڻ شام جي هيٺان، ڪجن ڳالهيون ڳريون توسان. ويهي وڻ شام جي هيٺان، ڪجن ڳالهيون ڳريون توسان، ڀريون جي پيار جون مون سان، وڌي سانوڻ وانگي وي. اسان جي آس جي ٻٻرن، ٻٿي ڏس ٻور آ ڇاڻيو، سکي ڪو دڳ نه سونهين ٿو. ولر ڪي واٽ تان ڪرڪي، قطاريا جيب ڪونجن جا، انهن جي پرن پويان، اسان سپنا اڏايا سي، حسن جا گيت ڳايا سي. مٿان هي سج ٿو ساڙي، پڙهان ٿو پيار جا کولي، پنا پورا ٿيا ناهن. انهن ۾ راز جي آهن، سوين سوچون ڪٿي ڪاهن، ڪٿي ڪاهن، ڪٿي ڪاهن. سچ اها تارازي آهي. سچ اها تارازي آهي، جنهن جا پلڙا گناهه ثواب جي ڪٿ ڪن ٿا، ان جي اوچي بازي آهي. سچ اها هڪ سيڙهي آهي، جنهن جي ڏاڪي ڏاڪي چڙهندي هرڪو پنهنجي منزل ماڻي، من جو ڪوئي ٿڪ ڀڃي ٿو، اورانگهي ڪو لڪ وڃي ٿو. سچ اهڙي هڪ ٽاري آهي، جنهن تي سقراط، يسوع جهڙا پيار پکيئڙا، ٻوليون ٻولي، کنڀڙا کولي، ڪوڙ کي هردم مات ڏين ٿا. اتهاس جي اوجل اکڙين بسنت ٽڙائي نيٺ وڃن ٿا، نيٺ وڃن ٿا. منهنجي شاعري منهنجو ئي آئيندو آ. منهنجي شاعري منهنجو ئي آئيندو آ، جنهن ۾ هر هڪ نيندو آ. دور پولارن ۾ سپنو ننڊ کي جاڳي. منهنجي اڳيان مستقبل ۾ سرد سونهري سانجهي آهي. ڏور پکيئڙا پرڙا کولين، ڪيئي مٺڙيون ٻوليون ٻولين. مون لئه آهن سنڌوء ڇوليون، تانگهيل ترسيل پيار پروليون. باک بليري ڀنڀر ڪيجو، ڀيڄ ڀنيء اکڙيون واليون. پوپٽ پوپٽ پيار گلن ۾، آزاديء جي سينڌ سنواريل ڪنهن ڪنواري شهزاديء جان، جنهن اوسيئڙي عمر گذاري منهنجي شاعري منهنجو ئي آئيندو آ. چيچڪن مان ٿا ڦٽن ڪيڏا ٻٻر، شاعري آخر ٻري ٿي ايئن اڱر، جي دلين کي سرد موسم ۾ وجهن گرمائي ٿا، نيٺ پتنگن کي وجهن گهائي ٿا. شاعري اڀ تي ڪونجن جا ولر، ڏور پولارن ۾ گم ٿين ٻيلهه ٻگها، شاعري مصوري جي ڀيڻ آ. لفظ جن ۾ رنگن جيئن احساس آهن زندگيء جا، شاعري شرم ٻوٽي نازڪ بدن آ حسينا. ڇهڻ سان کسڪيو وڃي پاڻ ۾. شاعري آهي دلربا محبوبا، جنهن جي ڳچيء ۾ هار آهي نولکو. شاعري گيڙوء ۾ آهي جي وڙهيل، ٿا درازن مان ٽڙن سرخ ڦول. چيٽ ۽ بسنت جا جهوٽا آهي شاعري، تازن گلن سان ٽڙيل ٻوٽا آهي شاعري. ها انهيء کي ڪو به روڪي نٿو سگهي، سگهه ان جي آ سلامت. شاعريء ۾ ڪوئي ڦند نه ڦير آ، شاعري آ حياتيء جي علامت، جا سچائيء جي سر تي تاج وانگي ياقوت ۽ مرجان سان موهي وجهي ٿي من جي هر هڪ مام کي. اوت، اوت، اچ وري هن بام کي، هن سرهائيء کي وري لبريز ڪر، منهنجو خالي هانء ڀر شعر جي گفتار سان، ڪنهن انوکي پيار سان. آخري نظم آهي، شوپنهار مري ويو آهي، سٽسٽ ۾ جنهن جڳ جڳ اوتيو هو ناهي. دنيا ڇا آهي؟ سپنو آهي. ان سپني ۾ ساري جيون سندر رنگ سمايل آهن، سپنا پوء به گهايل آهن. هن جو فڪر ٻري ويو آهي، مٽيء هيٺ ٺري ويو آهي، شوپنهار مري ويو آهي. هو چون ٿا، لينن هاڻ مري ويو آهي ۽ دنيا جا سارا پورهيت، ويچارا پورهيت، دکن جي انڌاري اوٽ، ڳيرن وانگي اونگهن ويٺا، تن جو جڳ ۾ ڪوئي ناهي. آئون چوان ٿو لينن ڪين مري ويو آهي، هي ته انهي جي هڏڙن مٺ جو پڃرو آهي، باقي ان جو نظريو آهي جيڪو پٺتي دهرائي ٿو، هر ڪنهن کي جاڳائي ٿو، جو دنيا جي پورهيتن جي دلين منجهه ڌڙڪن آهي. سرمائيدار ڦرلٽ لاء ڇا ٿا چاهين، دنيا کي ٿا ايٽم بم سان ڊراهين، دنيا کي ٿا ايٽم بم سان ڊراهين.